ਦੁਆ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਮਲਕ ਸਾਹਿਬ ਨੂੰ ਇਹਨਾਂ ਦੀ ਸਾਰੀ ਟੀਮ ਨੂੰ ਬੜੀ ਦਿਲੀ ਮੁਬਾਰਕਬਾਦ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਕਿ ਇਹਨਾਂ ਨੇ ਸਾਡੇ ਸਭ ਵਾਸਤੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਜ਼ਿਕਰ ਪਾਕ ਦਾ ਇਹਤਮਾਮ ਫਰਮਾਇਆ ਹੈ। ਖੁਦਾ ਤਾਲਾ ਇਸ ਖੂਬਸੂਰਤ ਇਹਤਮਾਮ 'ਤੇ ਜਨਾਬ ਮਲਕ ਸਾਹਿਬ ਨੂੰ, ਇਹਨਾਂ ਦੀ ਸਾਰੀ ਟੀਮ ਨੂੰ ਔਰ ਸ਼ੁਰਕਾਏ ਮਹਿਫਲ ਨੂੰ ਬਹੁਤ ਸਾਰੀ ਬਰਕਾਤ ਨਾਲ ਮਾਲਾਮਾਲ ਫਰਮਾਏ। ਇਬਨ ਮਾਜਾ ਦੀ ਇੱਕ ਹਦੀਸ ਮੁਬਾਰਕਾ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ 'ਚ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਕਿ ਜੁਮਾ ਦੇ ਦਿਨ ਕਸਰਤ ਨਾਲ ਮੇਰੀ ਜ਼ਾਤ ਕਰੀਮਾ 'ਤੇ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ ਦੇ ਗਜਰੇ ਭੇਜਿਆ ਕਰੋ, ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਇਹ ਦਿਨ ਯੋਮੇ ਮਸ਼ਹੂਦ ਹੈ। ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਇਸ ਦਿਨ ਮਲਾਇਕਾ ਹਾਜ਼ਰ ਹੁੰਦੇ ਨੇ ਔਰ ਮੇਰੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਤੁਹਾਡਾ ਦਰੂਦ ਓ ਸਲਾਮ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਜਾਂਦਾ। ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਗਿਆ ਕਿ ਹਜ਼ੂਰ ਇਹ ਦਰੂਦ ਓ ਸਲਾਮ ਦਾ ਸਿਲਸਿਲਾ ਆਪ ਦੀ ਹਯਾਤ ਤਯੇਬਾ ਤੱਕ ਮਹਦੂਦ ਹੈ ਜਾਂ ਆਪ ਦੇ ਵਿਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਵੀ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਇਹ ਸਿਲਸਿਲਾ ਜਾਰੀ ਰੱਖਣ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਹੁਕਮ? ਹਜ਼ੂਰ ਸਰਵਰ ਕਾਇਨਾਤ ਨੇ ਬੜਾ ਖੂਬਸੂਰਤ ਜੁਮਲਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਇਨ ਅੱਲਾਹ ਹਰਮ ਅਲਲ ਅਰਦ ਅੰਤਾ ਕੁਲਾ ਅਜਸਾਦ ਲੰਬੀਆ ਫਨਬੀਯੁਲਾਹ ਹਯ੍ਯੁਨ ਯਰਜ਼ਕੁ। ਹਜ਼ੂਰ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਕਿ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਹਰਾਮ ਫਰਮਾਇਆ ਕਿ ਅੰਬੀਆ ਦੇ ਇਜਸਾਮ ਨੂੰ ਖਾਏ, ਬਸ ਅੱਲਾਹ ਦਾ ਨਬੀ ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਔਰ ਰਿਜ਼ਕ ਵੀ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ। ਇਹਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਛੁਪਿਆ ਹੋਇਆ ਮਾਨੀ ਹੈ। ਪੁੱਛਿਆ ਸੀ ਹਜ਼ੂਰ ਆਪ ਦੀ ਹਯਾਤ ਤਯੇਬਾ ਤੋਂ ਬਾਅਦ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਕੀ ਹੁਕਮ ਹੈ, ਅਤੇ ਛੁਪਿਆ ਮਾਨੀ ਇਹ ਹੈ ਕਿ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਤੁਸੀਂ ਮੇਰੀ ਹਯਾਤ ਵਿੱਚ ਦਰੂਦ ਪੜ੍ਹਦੇ ਹੋ, ਮੇਰੇ ਵਿਸਾਲ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਵੀ ਉਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਦਰੂਦ ਪੜ੍ਹਨਾ ਤੁਸੀਂ, ਔਰ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ ਹਯਾਤ ਵਿੱਚ ਸੁਣਨਾ, ਬਾਅਦ ਵਿਸਾਲ ਵੀ ਉਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਸੁਣਾਂਗਾ। ਅਤੇ ਇਹ ਇੱਕ ਤਾਂ ਜੁਮਾ ਦਾ ਦਿਨ ਵੀ ਕਰੀਬ ਹੈ, ਚਲੋ ਹੋ ਚੁੱਕਿਆ ਹੈ ਰਾਤ ਜੁਮਾ ਦੀ, ਅਤੇ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ ਦੀ ਕਸਰਤ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਫਿਰ ਹਜ਼ੂਰ ਦੇ ਜ਼ਿਕਰ ਇਹ ਬਹੁਤ ਬੜੀ ਸਾਦਤ ਹੈ, ਬਹੁਤ ਬੜੀ ਸਾਦਤ ਹੈ। ਮਨ ਅਹੱਬਾ ਸ਼ਈਅਨ ਅਕਸਰ ਜ਼ਿਕਰਹੁ, ਜਿਸ ਨੂੰ ਜਿਸ ਨਾਲ ਬੜਾ ਹੀ ਪਿਆਰ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ, ਉਹਦਾ ਜ਼ਿਕਰ ਉਹ ਉਤਨੀ ਕਸਰਤ ਨਾ ਕਰਦੇ। ਹਜ਼ਰਤ ਹਸਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ وَلَيْسَ هَوَايَ نَازِعًا عَنْ صَنَاعِهِ لَعَلِّي بِهِ فِي جَنَّةِ الْخُلْدِ أُخْلَدُ। آپ نے فرمایا کہ حضور دا ذکر میں نہ کراں میرا گزارا ہی کوئی نہیں ہوندا، حضور دے ذکر تو بغیر گزارا ہی کوئی نہیں، اور اتنی بڑی نعمت ہے حضور دا ذکر۔ فرمایا کہ اگر میں جنت وچ ہمیشگی چاہنا تے حضور دے اس ذکر دی طفیل چاہنا۔ اتنا متبرک اور اتنا بڑا حضور دا ذکر ہے، حضور دے نام پاک دی بڑی برکت ہے۔ جناب حسان ایک جگہ ہور یہ واضح فرما دے نے کہ وَشَقَّ لَهُ مِنْ اسْمِهِ لِيُجِلَّهُ فَذُو الْعَرْشِ مَحْمُودٌ وَهَذَا مُحَمَّدٌ۔ فرمایا کہ حضور دا نام نامی اس میں گرامی اتنا متبرک اور اتنا بلند اور اتنی عظمتاں اور بزرگیاں والا ہے۔ فرمایا کہ اللہ تعالیٰ نے اپنے نام نو مشتق چیرے تے وچوں سونے محبوب دے نام نو کڈے، بس عرش والا محمود ہے، فرش والے محمد نے سوچ۔ وہ لفظ قیمتی ہو جاندے نے، وہ لفظ قابل شرف ہو جاندے نے، وہ لفظ احترام دے قابل ہو جاندے نے، وہ جملے قابل شرف ہو جاندے نے جنہاں دی نسبت حضور سرور کائنات نال ہو جاندی۔ یہ ساری رات جڑا سی حضور دا ذکر کیتا ہے، اور بالخصوص حسینی صاحب نے کمال کر دیتے، جی کمال کر دیتے۔ حضور نے فرمایا زین القرآن بصواتکم، قرآن نو اپنی آوازاں نال مزین کرو۔ قرآن تو بڑا بھی کسی دا کلام ہو سکتے، خدا دا کلام ہے نا، وہ دے کلام تو بڑھ کے مزین کیڑا کلام ہوئے گا، لیکن جس وقت اچھی آواز نال پڑھیا جائے گا وہ دی خوبصورتی وچ وہ دے حسن وچ اضافہ ہو جاندے۔ اعلیٰ حضرت نے ایسے واسطے فرمایا سی کہ اگر تسی چاہو نا کہ دل وچ حضور دا عشق اور محبت موجزن ہو جائے، تے پھر حضور دی نعت اچھی جی آواز وچ سننی چاہیے۔
یہ بہت بڑی عبادت اسی ساری رات حضور دے ذکر چ گزارے. اللہ تعالیٰ اس نو قبول فرمائے اور سانو سب نو حضور دی محبتاں دی خیرات عطا فرمائے. ملی صاحب تے بڑا مشکور ہاں, جناب ڈاکٹر جمشید صاحب تے تشریف فرما نے. اللہ تعالیٰ تمام بزرگاں دا سایہ ساڈے تے قائم و دائم رکھے اور برکات سانو اللہ تعالیٰ ہمیشہ عطا فرمائی رکھے. اللهم افتح لنا بالخير ويسر امورنا بالخير وحسن مرادنا بالخير ظهر خير بطن خير. اللهم ارزق محبتي حبيبك يا الله. الہ العالمین, جو صحیح کلام پاک پیش کیتا گیا, جو بھی اہتمام کیتا گیا اس محفل پاک, ذکر و اذکار, کلمہ کلام, حیدی درود و سلام, حضور سرور کائنات فخر موجودات علی نبی جنا تحیت و سلام, حضور دی پاک بارگاہ پیش کرنے قبول فرما. جمیع انبیاء کرام علیہم السلام, جمیع صحابہ کرام, تابعین, تبع تابعین, آئمہ مجتہدین, علماء ربانیین, عابدین, زاہدین, صالحین, ذاکرین, مؤمنین, خصوصاً اہل بیت اطہار, ازواج مطہرات, خلفاء راشدین, شہداء کربلا, حسنین طیبین کریمین, حضور بھائی صحابہ سلام اللہ تعالیٰ علیہ, خاندان علی نقشبندیہ, سوروردیہ, چشتیہ, قادریہ, ویسین, شاہیہ, جمیع صلی اللہ علیہ کابرین, بزرگان دین, سب دیا پاک بارگاہ وچ پیش کرنے قبول فرما. حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ, خواجہ نقشبند رضی اللہ تعالیٰ عنہ, سیدنا مجدد الفسانی رضی اللہ عنہ, حضور خواجہ خواجگاں حضرت خواجہ چراہی علیہ رحمہ, حضور قبلہ قطب عالم شہنشاہ علی پور, سید جماعت علی شاہ صاحب لاسن, خاص طور پہ حضور قبلہ عالم فدا روحی سیدی و مرشیدی و مولائی حضرت پیر سید محمد چراغ علی شاہ صاحب, آپ دی آل اولاد, ابا اجداد, خلفاء, مریدین, محبین, معتقدین, سب دی ارواح بخشنے, میرے شیخ مرشدی کریم سیدی حضور پیر سید محمد انیس المجتبیٰ رحمۃ اللہ تعالیٰ علیہ حضور دی بارگاہ, خاص طور پہ جتنے بھی سنگی ساتھی تھے جلوہ گھر نے, سب دے عزیز و قربا, چھوٹے بڑے حقدار, والدین بچ جڑے اس دنیا تو چلے گئے, یا اللہ پاک سب دے روح بخشنے قبول فرما. الہ العالمین ساڈی سب دی حاضری قبول فرما, ساڈا سب دا مل بیٹھنا قبول فرما. مولا کریم تیرے پیارے محبوب دا ذکر پاک, حضور دی صفت و ثنا, حضور دی توصیف واسطے, حضور دی مدح سرائی واسطے یہ منعقدہ اس تقریب نو اپنی بارگاہ چ قبول فرما کے ساڈے سب واسطے توشہ آخرت بنا. مولا کریم اس پاک بزم نو ساڈے واسطے حضور دے عشق و محبت دا ذریعہ بنا, ساڈے قلوب دی صفا دا ذریعہ بنا, ساڈے قلب و روح نو حضور دی رنگت وچ رنگین ہون دا ذریعہ بنا, ساڈے کردار, ساڈے افعال, ساڈے اعمال نو مولا کریم پاکیزگی دا سبب بنا. الہ العالمین اے مجلس ساڈے واسطے ساڈے عقائد دی پختگی دا سبب بن جائے, ساڈی خلوت اور جلوت دی پاکیزگی دا سبب بن جائے. مولا کریم حضور دا صحیح, حضور دی صحیح محبت, حضور دا صحیح عشق, حضور دی صحیح اتباع نصیب فرما. ساڈا اٹھنا بیٹھنا, چلنا پھرنا, حشر نشر نبی پاک دے پاک دامن دے تحت فرما. یا اللہ پاک حضور دی محبت دی خیرات نصیب فرما, حضور دی محبت دی خیرات نصیب فرما. او حضور دی محبت دی خیرات جڑی محبت تو جناب سیدنا صدیق اکبر نو عطا فرمائی, جڑی حضور دے خدام نو عطا فرمائی, جڑی صلحاء اولیاء نو عطا فرمائی, سانو انہاں محبتاں دی خیرات نصیب فرما. الہ العالمین ساڈا سب دا دین اور عقبہ اچھا فرما, سب دا دین اور دنیا بہتر فرما, سب دے معاملات بخیر فرما, امور وچ رزق وچ وسعتاں اور برکتاں نصیب فرما, پریشانیاں, مصیبتاں, نحوستاں, دکھ تکلیفاں دور فرما. مولا کریم سب واسطے آسانیاں مہیا فرما, سب دے گھراں چ خیر فرما, معاملات وچ بہتری فرما, رزق دے معاملے مولا کریم کشادہ فرما دے, تنگ دستیاں دور فرما دے, بیماریاں تو نجات عطا فرما دے, ظاہری, باطنی, قلبی, روحانی بیماریاں تو نجات عطا فرما دے. الہ العالمین سب دوستاں دی خیر, اس علاقہ تے اس بستی تے حضور دے ذکر دی توفیق, اپنے رحمتاں دا نزول فرما, اس ملک تے اپنے رحمتاں دا نزول فرما, ہر قسم دی آفات و بلیات و محفوظ فرما, اہل پاکستان دی خیر فرما, اہل اسلام دی خیر فرما, مسلمانوں قوت عطا فرما, اتحاد عطا فرما, غلبہ عطا فرما, پرچم اسلام بلند فرما. مولا کریم مسلمان جتھے کتے پریشان نے, مصیبت زدہ نے, برسرے پیکار نے, مولا کریم انہاں دی خصوصی غیبی مدد فرما, اسلام نو قوت عطا فرما,
اسلامی ممالک دے سربراہان نو مولا کریم ہدایت عطا فرما، انہاں نو امت دا درد نصیب فرما، برما دے مسلمان، کشمیر دے مسلمان، شام دے مسلمان، یا اللہ پاک انہاں دی خصوصی مدد فرما، امت نو اتحاد نصیب فرما، امت نو اتحاد نصیب فرما، الہ العالمین ساڈے سب تے خاص رحم فرما دے۔ انتظامیہ دے دوست جنہاں نے ایک خوبصورت اہتمام فرمایا، مولا کریم شرکائے محفل، بانیان محفل، منتظمین محفل، اس دے روح رواں جتنے بھی اراکین نے، مولا کریم سب دے دلاں نو حضور دی محبت نہ مزین فرما دے، حضور دے نور نہ نورانی فرما دے، حضور دی روحانیت نہ روحانیت عطا فرما دے۔ تقبل منا انک انت السمیع العلیم، وتب علینا انک انت التواب الرحیم۔ ربنا یا مولانا انت ولینا فی الدنیا والآخرہ، توفنا مسلما والحقنا بالصالحین، رحم کرم فضل انجام بخیر۔ وصلى الله تعالى على حبيبه محمد وآله وصحبه اجمعين۔